azul sufis bunwan sufis كنت غير تزويلت نوع تزويلت ميكرو اوفير تزويلت سوين جي اس كا تجمعت ان جي اس كا سمي اكن تبغى ما تسمي ما تسبح هذا مقرن دوال غورون اكن هذا قيم ديالني تاونات فكرة تاونات إلا كاين هي هذا دراوي غاف تربعت نداب خضر الله جيسكا دراوي ديالني دا شو يضرون داكين هذه تمدين تنتزي وزو غا الساكن نصوت فطاس القديشنا غا تربعت نداب خضر الله جيسكا يمد الله une conférence de presse avec مضبرون وديالني كان داكوير لو ستاف تكنيك كل يوم يبوي دوال هاد نوغال غرسن من بعد الساكنين هذيك يزوجو يحمل حال ماشي ذكرى يحمل حال كم يظلين كما الساكنين دونك مسلي ظلين يحمل حال ماشي ذكرى ولكن يجاني مهات سنة كرياس ذاكين هذه تمدين تنتزوجو تكر في سنة تمس وصور غانت يعني كان كرامي كومبليتمون على حساب يسالي ديفون يغيد يبغون خاصو تنتيد ولا حال مي هكا يتضرى الساكنين ذا شفر دناوي تم زواروت دناوي كان الخضراء السريه كاين زوارو ديفون صغور تربعت نداب خضراء الى مزين إن دال القبايل يدي قارن باللي بن خليفه الثقرة توهي هذا سيد سراح تربعت البارادو توهي انية كاتيجوريك خاصة كي خدم الواجب نسن يمضبر لا جي اس كا كنا في داوين هذه قيمة ذي لا جي اس كا معنا وهي ناس خاصة تسايف غادي يعني هذه قيمة ذي لا جي اس كا وهي ناس يمضبرن الباك ناناش والو الريان وسجنرا دونك صافي كرون ركري يدنا لا جي اس كا اراث نولي غادي يروح غادي يكمل نتمنى كاس غادي ينجح هذه لا كارير ينس خاصك نيفا اني قال هذه قيم ذي لا جي اس كا الوكيل سليم مزوار ومن بعد الساكن ديالنا اتصبوا والدي لان وخام ونصيب لا جي اس كا نعم لو سياج لا جي اس كا عند دلا يوث كونفيرونس دو بريس يدي كان مغبران يا مزوار وديك شريف ملال يكاد عيبود ميلود يكاد بيلود سلام يدي بضن ذا جديد سلام دونك ام الزوارون لو كوتش اون شيف يكاد وذا نسام غير ثماينس يعني يكاد يمطبرن النظام جون افشاي كان الكثره كان مره يعني ولاتن سوا بريزونتين مره كل يوم لا فونكسيون سين كل يوم نمشي سوالي الخدمه سي دوال فلاس لان كرا اللي فيديو نساعدت انت ديال كان ادنوغال ويا ذي ليميسيون كاينين غاف فاين دنان لا دا عند دي اولي دي شريف ملال غاف لو سونتر دو فورماسيون الوان دايبوض وسن فراكيني كان ديالني هذا دراوي غاف فاين ديبوين ميلود عيبود غاف لا جي اس كار واندا يستدو اشكو في لا استراتيجي اكن ديالني ادناوي والدينا اوبر فيلود دونك اسلامي لا جي اس كار ذا شكو يزمر نتا هذا يخدم على حسابيس اكن في دينا ينادى يخدم معنى لن كرا شروط عندها الى يفوك يسوا ريسبكتي باش تصلى بزاف لا جي اس كا دونك وكينين بغيت يغني دونك متر بركين نور الدين دونك لافوكا لا جي اس كا يبوي دوال غاف لا سونكسيوني شريف ملال غير واندا ثبوض في لقارة فرو يبوي دوال اسيد السل خاص اين دينا غزيف معنا ليسونسيال لا كونكلوزيون النتيجه على فان هذا سيد نسل كان شي طوح
دونك شاويني سوا شنو يسار نبدو تمزوروت لي ستاف ما تبغى ماذا وليدي كان لي ستاف تكنيك كاين باسكو لي ستاف تكنيك سينيور الا ستاف تكنيك دونك نظن مشطاح بتيت كاتيجوري اكو يغني اكو مضبرن النظام ما كل يوم دا شو يقدش دونك هذا دلاوي في لو ستاف تكنيك سينيور انويلاند سيلا يبرفيلوند دونك لو كوتش ان شيف نا لونترينور ان شيف الا جون الشي سي لوي نتسد الكونسي تكنيك بريزيدون مي كونسي تكنيك ديما لا جي اس كا إلا ديغني مراد كروف سي لادجوان مستغمي إلا جون كريستوف أوركاد دونك سي ديريكتور دو لا بيرفورمانس et de la promotion physique. Il a dû Ouder Samir, analyste vidéo, أو عمر حمد نسان هذا سلغمي لي غارديان لا جي اس كان دونك وكينين إذا لي رول لكن يتواخذ من نوال غير لو ستاف دي كاتيجوري جون غيوم مولاك إلا محمد يونسي يتوسن ديجا أكو رزقي تيموسكا فوالا دونك تولا ما تبغى أنفدوث هاد نسل غاين يديكون شريف ملال غاف لو سونتر دو فورماسيون وزرا انا جيسبر كان يتفون الصوت فوالا نورمالمون يتفون هاد نسل يشريف ملال ذا شدينا غاف لو سونتر دو فورماسيون دونك على حسب كي نسلا انك تراجعون اسني دفكن تسريح اللبني نا لو بيرمي دو construction هكا تيدينا بيرمي دو كونستروير نا دو كونستركسيون ما تبغى اسيد نسل ذم زوارو وقبل هذا نعدي غير تلوفا النظام دونك شريف ملال هذا نسل ذا شو ايدينا غف لو سونت دو فورماسيون هكاين مازالو يبدا يضمع هناك يضمع غادي يبدو لو موا دوت ما كان تسريحات اوتوريزاسيون نيسيسير هناك ان شاء الله غادي يبدو هكاك الموا دونك لو موا فان اوت ديبي سبتمبر على حسب هكا دينا شريف ملال اسيد نسل شريف ملال ذا شو يدينا غاف ياكيني اون اكسكلوزيفيتي عاد نورون شريف ملال centre de formation. Le Zalama il y a un petit problème au niveau de la wilaya, même ça, vu le permis de construction. Mais puis, le Wali va nous donner déjà une autorisation de chaque année, on va commencer déjà les terrains. Je pense que la société engagée par Civital, elle est là. Déjà, nous l'avons eu plusieurs fois. Inch'Allah, ils vont commencer à partir plus vite possible, à partir de fin août, début septembre. Je pense que le finir. Chaque année, on voit le club, la GSK Adoral sur l'élite. Chaque année, la GSK, il va vivre la conjoncture actuelle. Tous les clubs sont en difficulté financière, tout ça. Et on a vu, nous allons acheter des couverts avec la GSK, il est devant de la scène. Sans passer par la formation, je pense, on ne peut pas être un club digne. Voilà, du nom de la GSK, parce que actuellement le bricolage persiste. Chaque année, on recrute 15 joueurs, on va libérer 20 joueurs. On a aussi des clubs qui payent, le club perd beaucoup d'argent. C'est pour cela que nous, on a réfléchi comment la GSK voilà, va revenir sur la scène nationale et internationale, et avec ces jeunes, et aussi avec la formation. On peut dire que la GSK ne va plus libérer ses talents. Comme je disais, il avait bien commencé. C'est pas les libérer, on va les transférer. On va les transférer, le club va bénéficier de l'argent. On a commencé déjà à partir de cette année, on a eu pas mal de contacts.
il y a Ch'tisse le départ, il y a aussi Fiston, là des contacts. Voilà, nous, on a décidé de libérer, de transférer que ces deux joueurs-là. Le reste, Inch'Allah, la saison prochaine, on va essayer voilà, d'avoir une stabilité au niveau de l'effectif et une stabilité financière pour l'avenir du club. فوالا هذا الشيء دينا شريف ملال غاف لو سونتر دو فورماسيون ذا شو يعني اذا الفايده ارداوي ذي السونتر دو فورماسيون لا جي اس كان يسفهمد هناك باش تدفع ذي تمثل تاكيني وينات الفينونسمون عندها كونترا لا جي اس كان اتزنوزوي الى عافن تخدم لي كونترا الى عافن تروح لرواندا النظام دونك هذا تنتفالوريزي هذا روحنا لرواندا النظام دونك دلوقتي دينا شريف ملال ما تفهم يعني ان اوتر سونور انا خاص نخدم لي فيديو نسن ديجا ما تفهم هذا دنسل ايش ماشي شريف ملال هذا نسل عيبود ذا شو ايدي بويا عيبود غاف تمثال الساكنين غاف لا جي اس كا اشو في ميت استخزان هنا مثلا الناس اشغل في تبدل لا جي اس كا لا استراتيجي الناس داش يتسبع اروان دارت اوي دونك ما تفهم اسيد نسل عيبود ذا شو ادينا غاف تمثال تاكينين دونك عيبود كاد السواليم اسيد نسل نورمالمون ذاكيني اسيد نسل عيبود شو كان قبل هذا السلم عيبود هذا السلم يشريف ملال نسي يفتح لا سيونس تمليلي تاكينين دونك اسيد من قبل يشريف ملال يمي يفتح لا سيونس. هذا في الاول كان avec Seguia باش نقول c'est le staff technique de la GSK, le staff 2019-2020 qui va accompagner l'équipe à Seguia. Là, avant de dire que la parole est Idel Mouloud, il va aussi dire ça fait des fois aujourd'hui tout le staff donc bonjour tout le monde. Donc aujourd'hui nous organisons cette conférence de presse pour présenter le nouveau staff technique de la GSK pour la saison 2019-2020. Il sera composé essentiellement de M. Hubert Vélu, entraîneur en chef, de M. Jaïb Cheikh, de Jean-Christophe Fourcade et de M. Moulay qui sera au niveau des jeunes. Accompagné bien entendu par M. Karouf, Mourad, Hamid Omar et le nouveau élu auquel nous souhaitons la bienvenue, Tomé Toudin. Donc voilà un peu les tâches certainement avec un marque au niveau du staff aussi. Bon, je ne l'ai pas cité parce que ce n'est pas un nouveau, c'est un ancien. Donc voilà un peu le staff technique de la saison 2019-2020. Ce staff, beaucoup de spécialistes, beaucoup de supporters, je dirais même beaucoup d'entre vous se sont demandé pourquoi ce changement. Ce changement est venu justement parce que la GSK a d'autres objectifs. Cette année, la GSK va jouer sur 3 fronts, le championnat, la Coupe d'Algérie et bien entendu la Champions League africaine. Pour pouvoir jouer la Champions League africaine, le retour de la GSK sur la scène internationale était attendu depuis, j'allais dire, une décennie. Donc aujourd'hui, nous y sommes. Et pour pouvoir justement atteindre nos objectifs, Monsieur le Président Milel et ses proches collaborateurs ont jugé utile d'apporter des changements, c'est-à-dire mettre en place un staff technique capable de mener la GSK à bon port, c'est-à-dire aller le plus loin possible en Champions League et bien entendu jouer les deux trophées, c'est-à-dire le championnat et la Coupe d'Algérie sur le plan local. Donc voilà,
un peu plus tard, bien entendu, les tâches au niveau du staff technique seront réparties. Ça, c'est un problème interne au club. Mais au vu de tous les objectifs que nous nous sommes tracés au niveau de la direction, donc nous pensons avoir fait le bon choix pour pouvoir justement atteindre ces objectifs. Maintenant, il ne nous reste plus qu'à démarrer la saison. Aujourd'hui, l'équipe rentrera en stage ici en Algérie avant d'entamer la deuxième phase en France, à Evian plus précisément. Et je crois qu'aujourd'hui, tout le monde est unanime à dire que la GSK a retrouvé son but d'antan. Nous souhaitons bon vent au staff technique. Nous leur souhaitons la bienvenue au sein de la GSK et au niveau de Tizi Ouzou. Nous estimons que ce staff technique pourra éventuellement faire du bon travail et la GSK, les supporters, la population de la Grande Kabylie attend beaucoup de la GSK, de son staff et de ses joueurs représentants. Merci. Voilà, هذا هو اللي يكون مساعي بود ميلود ذي لا كونفيرونس دو براساكين عندها يغلد في لي زوبجيكتيف لا جي اس كا اشوف كنت يتبدل وهذا الستاب تكنيك يتبدل اشوف هذا شو السبب كيسكي سيني يعني الستاب تكنيك كيني يقدم يعني كنت يسمعون بوذ يسكن دي ستاب تكنيك كيني سينيور سورتو عندها يعني يناد يبدا اول غاف لي ستاج دي تدون ستاج راديلين دي زكري ذي ثما يعكورن او يعني ستاج راديلين دي فرنسا دي افيون دونك نتمنى لا جي اس كان تساعدني لي ستاج كيني اكن وثا باش هذا يغدوغال اون بيسونس خاطر لا ليغ دي شامبيون خلات تبدو دي الموا دوت ديبي اوت دونك تبدو وقبل في الغوغان تمورث الجزائر فوالا وقبل في الغوغان تمورث الجزائر ديالي واخيلا 16 17 غوشت اوت ايدي تدون اني غاس كان وقبل هذا نكمل نسل ديالني عيداش بدينا دونك وسلغماي مزوارو دونك بيلود اسيد سل ذا شو ايدينا امشي تولي لا ميسيون ينس ومن بعد نسلي جون يفشي انولي ومن بعد اما تغام اد نفتح الميكرو اد السيولم اد يدينيم ذا شي توالم ذوك ويا كيني دونك تورا اد نسل فالود ذا شو ايدينا دي ان باساج تاعنا اذا سيليكسيون تصل حوايج ديالنا النظام في سوا استقسام مي ليسونسيال ذو كيني ام كيتوالي لا ميسيون ينس دونك ادنسل بيلود امك يتوالي تمثلت القديش ينس ذي لا جي اس كا. Je veux vous faire part de mon émotion de revenir au pays, quoi, puisque ça fait 3 ou 4 ans que j'étais parti. Donc la première pensée, c'est déjà, moi, je suis très heureux de revenir en Algérie, et notamment dans un club comme la GSK, qui est un club en pleine croissance, je dirais en pleine expansion, avec quand même des nouveaux dirigeants et un nouveau projet. Hein. Je dirais que c'est un nouveau départ pour le club. C'est surtout ça qui m'a attiré. Comme l'a dit très bien Jean-Yves tout à l'heure, c'est le projet global qui m'a attiré, même si moi je serais responsable plus du présent, je serais responsable plus de l'avenir immédiat de l'équipe, c'est-à-dire des résultats immédiats. Et c'est vrai qu'il y a des gens au club qui sont plus chargés de l'avenir plus à moyen terme, comme l'a dit Jean-Yves, du club. Mais je pense que le club est en train de passer un cap au niveau structurel, que ce soit justement au niveau de son centre de formation, que ce soit au niveau du nouveau stade. Ça va donner une autre dimension au club, tout ça. Et c'est à moi et aux joueurs de l'équipe professionnelle d'être dans cette dimension, justement, par les résultats, tout de suite. Donc voilà, à partir de là, il y a eu des choses de fait l'année dernière. Il y a eu une très belle saison. Je dois saluer ici le travail de mon prédécesseur qui a fait une bonne saison, que je salue. Voilà, maintenant, on m'a fait venir pour passer un cap.
c'est-à-dire apporter un progrès encore, c'est-à-dire un progrès par rapport à la saison qui est devant nous. Donc un progrès, qui dit progrès, notre objectif, ce sera évidemment de remporter un des 2 titres nationaux. Ce sera notre objectif. Après, au niveau de la Ligue des Champions, on fera le mieux possible. Il y a beaucoup d'attentes à ce niveau-là. Hein. Comme l'a dit M. Ibout, ça fait 10 ans qu'on attend ça. Donc, je connais l'attente de tous les Kabyles par rapport à la Ligue des Champions. J'ai bien conscience de ça. On fera le mieux possible pour la première année, mais j'espère que dans la période où je serai là, c'est-à-dire la période de 3 ans, j'espère qu'on arrivera à cet objectif. Mais l'objectif immédiat de la Ligue des Champions, il faut être raisonnable, il faut aller le plus loin possible et dire qu'on va la gagner. Il faut être raisonnable, on ne peut pas le dire aujourd'hui. Je dois revenir par rapport à l'objectif des titres nationaux. J'ai vu dans la presse écrite, il y a beaucoup de titres de la presse écrite qui pratiquement nous banalisent le titre national. C'est-à-dire que quelque part pour vous, c'est presque fait avant de commencer la saison. Non, c'est pas ça du tout. C'est un objectif, le titre national. Et en Algérie, un titre national, il ne faut pas le banaliser. C'est très dur à obtenir. Je connais bien le football algérien. Il faut beaucoup de travail, beaucoup d'efforts pour obtenir un titre en Algérie, au niveau national. Et là, on est avant la saison, donc je vous en prie, la presse, mettez qu'on a comme objectif pour obtenir le titre ou la coupe, mais qu'on doit travailler beaucoup pour l'avoir. Beaucoup d'efforts. On commence l'entraînement dans 2 jours. Moi, en venant ici, et vous me connaissez un petit peu, en venant ici, moi, la seule chose que je promets, c'est beaucoup de discipline et beaucoup de travail de la part de l'équipe. Après, le titre, on l'aura que si on travaille beaucoup et que si on est très discipliné. Sinon, on ne l'aura pas. Donc, je le répète, hein, chez certains de vos confrères et de la presse écrite notamment, je trouve qu'il y a une banalisation des choses qui ne me convient pas, moi, et moi, ça me permet aujourd'hui de remettre les choses à l'heure. Moi, je vais demander que ce soit aux joueurs et à tout l'entourage du club une charge de travail pour pouvoir arriver à cette liste. Moi, j'en suis là pour l'instant. Voilà. En plus, il faut que les joueurs se mettent dans la tête qu'on n'y arrivera que par le travail et par la discipline. Voilà. Je tenais à dire ça aujourd'hui. Si vous avez d'autres questions, je suis à vos dispositions. Si le président le permet, si on a le temps. Voilà. Voilà, d'ailleurs, donc, Ibervelud, Slamay, Lagiescan, ذي مي تبدا تدوي التكي يجو dernier غاف تصل الحوايج النظام pendant la conférence de Paris-Sakine معنا نصور هذا كيفاش في بريد دونك الناس تنسعد شطا وين درنا ناكل لا دغاشي ملاني بد غاف السونتر دو فورماسيون وين دايبون كون الدنيا دونك مازال تراجعون تاع الولايه لا le permis de construire عيبو ديبيدا في les objectifs où il présente le staff technique كاينين value داينا كي خلط discipline beaucoup de travail pour vraiment remporter des titres dernier pour le titre pour un titre africain donc la Ligue et la Champions League il ne faut pas trop attendre بشويه ساكنين لا بروميير اكسبيريونس ساكنين بالك قابل لا سيزون دابري تين في 3 نسات ضرم يستنيان 3 سنين دينا ايماهات لا جي اس كا اتوين حد لي تيتر داينين سمني كان يكدينا دونك شاوني ديني غنكمل ما تبغى هذا نسل سورتو هذا لي جون ايف شاي داش دينا ملي توالي لو رولينس ديال لا جي اس كا فهم اسيد نسل ومن بعد انفك سوا والد يبوي ماتر بركاين نور الدين لافوكان لا جي اس كا يبوي دوال غاف لي سونكسيون زلنا 20 دقائق يبوي ولا فايا شو نكون نبوي اون بتيت كونكلوزيون لا كونكلوزيون سيني كان يصح أي نظام bon c'est vrai c'est des outils
il a démonté en quelque sorte les arguments de la commission de discipline, et puis il se fait donc يظل ونزمر ما تفهم ذي لاشين كابلين التلفزيون تفهم التفاصيل دا شنو يدينا ويا مام يفكد الدوكيومون امثيل شي عن دي لا ليغ دونك هذا دنفك كان نكوني الساكنين دنفك كان شي طوح لا كونكلوزيون ينس هادو على غورس تورا هذا دنسل جون ايف شي فوالا جون ايف شي يبويد غاف لا ميسيون ينس ذا شو راه يخدم نتسا في لا جي اس كا اسيد السل. Notre mission, c'est de relever le challenge que le président nous a proposé, la mise en place d'un projet qui soit à la fois au court terme, donc l'ambition en mettant en place ce staff technique avec un adjoint, un directeur de la performance, un analyste vidéo, un entraîneur des gardiens. On va y adjoindre aussi un préparateur physique qui sera directement sous la coupe de Jean-Christophe. Donc cette volonté de structurer le club au point de vue technique et au niveau de la section professionnelle marque les ambitions du club entre le championnat, la coupe et la Champions League. Donc on va mettre toute notre énergie à accomplir les envies des supporters et bien évidemment du président. Voilà. Et puis le projet du club, il ne faut pas l'oublier, c'est aussi la formation. Donc Guillaume Bulac sera là pour diriger le centre de formation parce que à moyen terme, l'idée c'est que les jeunes issus du centre de formation deviennent les professionnels de demain. Donc là aussi, ça fait partie de ce vaste chantier qui est passionnant, mais qui va demander beaucoup d'énergie et beaucoup de patience. Hein. Tout n'arrivera pas tout cru comme ça, cuit pardon, comme ça. Donc il faut absolument que les énergies des uns et des autres nous permettent d'atteindre nos objectifs. Voilà, وكذا هو اللي تجيبين مس جون إيف شي نتسان donc c'est conseiller technique le président mais en même temps il est l'équipe كيني الستاف تكنيك كيني الانسان يساوي السيديين donc يبدا ولكن تورا نعدي ترمس بركاي النوردين متر بركاي النوردين ديون قال لي زافوكا تبع القديش لا جي اس كا يبدا وين نغاون نغزي في 21 دقائق غاف لي سانكسيون اللي يخدمنا ماشي من الاكو ديرني اكو لا جي اس كا ولا لا جي اس كا كسنات لي بوان دونك يا اون امون دو 100 مليون دونك كي يبدا هو الفلاس يبدا ميك تغلط سور توت لا لين لا كوميسيون ديسيبلين اكن تدينا نكون ريسبكتينا القوانين لي بروسيدور ريان وديرني تمثال تمتكيني وسعرك هذا وسعر يخفي زمرنا جفدان لا جي اس كا في تقرا ند اول سن معنا هناك نكون ننظم مع لا كوميسيون دو ريكور تخدم ان يوت الحاجه اساني لي ديسيزيون كاينين لا ديسيزيون كاين لا ليغ دو لا كوميسيون دو ديسيبلين دونك اساني مولاش يناد سينو تغلب النظام بلا شك دونك هنا كنا نروح ببعيد ميلا وتخنا دونك اسيد نسل دونك متر بركاين دسواليم هكذا كاينين تدواليم هو ساعتين ذا شي دينا لا كونكلوزيون كان اماك ايسي فوك الاواليس غاف تمثل لي سانكسيون بركاين اسنس. Une chose est sûre, on ne va pas se taire, le dossier est solide, on va y aller très loin, donc c'est pour ça. C'est pour ça, la commission de recours de la fédération peut revoir la sanction, tout simplement on l'annule. Ça veut dire qu'il y a des volontés délibérées de nuire à la GSK, à sa tête
le président Chérif Millet. Donc, je vous l'ai dit encore une fois, nous comptons sur la compréhension des membres de la commission de recours de la fédération pour remédier rapidement. Sinon, on est obligé d'aller le plus loin possible dans cette affaire. Voilà, c'est clair et net. Il a rapidement, il a rapidement, moulash, on va aller très loin, vite, مسلتكين وعلى حساب لي زارغيمون ديفكا بصح كل يبنى غف الصح لوروبو اللي خدم لا جي اس كا اين دخل لا كوميسيون ديسيبلين سي دو اون بو دير بلي سي ان بو اماتور خاص يعني نسنا كان تسواعين لان كرا سيرفيس خدمن فهم القانون كنسي هو كان معنا غاليين سور انوس فوالا دونك بلا شك كاينين راد يقمن دونك دوكين ايد ليسونسيال اللي ندحوش هكا قلنا اسيد سلم بوندون ميسيون كاينين وتي كومونتيم تورا نفتح الميكرو اوفير ما تبغى هذا تسولم وهذا ديكين اصوات غورون دونك ميكرو اوفير 0772 13 88 88 زعما ماذا تسولم هذا كاين ويدو يسنن ديجا الزران سنن لالين سنن عينات دونك ويدو يسنن ميكرو اوفير 0772 13 88 88 تزمرم تورا تبدو تسوالم انشوف يسون غار تدويلتنا ميكرو اوفير عندنا وين اين زمان فوالا انواع اللي سوالن ازول الو ازول وي لا سلامة الو وي كاين سلا زين بالله ازول لا سلامة صافا هذا عميروش عميروش لا سلامة عميروش صافا والله وقيلا الكليك اللي في فورا نعم هذاك وقيلا الكليك اللي في فورا لا ما سير يمكن في مغارة وذاك ذاك الكليك اللي في فورا لا راديو والله ما فهم كاين وزران كي تهضر الناض كاين وذاك بلاش يسكا وي ايه لا شي تبغى تداوي والله عليه يخدم بيام الحاجه يدهان مليح بدا اي بطريق يعني اي بدل عليه بيان سور كومون انا كي كان نو انا نعم 16 سنه في ما وسنت مره ولا ما فهم كاين فيه مغارة لان كاميروش هضر نورمال وكاين فيه مغارة قاعدين ماني كارو ميكرو مثلا قاعد ديماني واحد راك نورمال او وكاين سلغارة مليح خطي جاوده صحيح تنمرتي واش فهم مغارة باسكو ساعة عندنا ساكنين écouteur donc سلغارة كاينين وسلغارة مليح سي با بداية ديال ميك يفو ميو نادي سيولان إلا قد يبين الصوتيس مليح فوالا تنميرتي في عميروش أصور ون ما تفهم هذا الدوام موال أنا قيمت كرا يدون مولاش نروح نروح نسكا لدغا نساعد دي فيديوهات انت بريباري دايرة وانت نتبدا نساعد بهم هذه تسوي نكابيلي نيوز التلفزيون فوالا أصوات غورون ما تبغان هذا السيولة خلاص إلى ميوزيك
الو الو هلا سلمك. هذا جاتو الجوراء عاودة هكذا الجوراء صافي يقال صوتي قال شويه قال سلاكي اش بغا تديني الله عميروش. انا كان والله يخمر حاجه من الليل فور كي يعجبني ذا شي يخدم والله ذا شي يخدم فاش تبغي تديني. انا جاك دينير لونترينور وين كاينين مرة يجيبك مرة عجبني مليح ولكن كاين وانا الهضور لا شي ديالنا يا كاين مرة شكيوني يا باب اللحمي. وي absolument. ما لونترينور يحمل مليح من حراجياتك absolument ايه يبغى في اوروبا. وي هذا هو اللي عليه هكا كان لا شي دنيا كاين يتفهم داري ميرنا كان لي جور ما موسند مرة لي جوال ولاش هو خطط روحنا لي جوال الساكنين يمير ما كوماسين 16 تكوماسين تقول الناس دي زكريا مصنوط ثمور تزكريا تغيوان تزكريا دي تما كورن وي فوالا دينا نرفدو 16 مزوارو ومن بعد رحنا لفرنسا من 16 نظن دي افيون في فرنسا. لا الحاج الحاج صراحه مليح ان شاء الله تنمير سورتو ما رحنا تاع كورن الى هذا مكان العالي بصح سي لابتي دينا سي ترونكيل سي يا ما لان لي سيبورتير انا كنت جوار بيا ما كاين خرجوا من كاين نروح عارضين كاين ابد العالي ان شاء الله هدم لي ما نروح نوذن كي هدم لي دينا ان شاء الله يا ربي سورتو تشيني والله على فورا ان شاء الله درجه هذه ميت فور هكا عاود ضربي ما نروش والله العظيم خرجوا من كاين والله توجور والله راه ما بريد بزور تحول الطفل هذا ميكولا ما بريد بزور تعجبني مليح باسكو هذا ديزل تنميرتي ميرسي بوكو ميرسي هكا عاود ضرب بها. انا كان لي جوار يخدم مني لا وذاك روح عند بن خليفه داين هذه روحي لا جي اس كا شي مي وكينا السرحن البارادو ديال غلا لا جي اس كا وكينا السرحن وين والو ما من سي وقنا يبغى ديرو وزري غارة تورا نندي غادي يقيم ومن بعد تقرا يتقرا انك الساكن يسول ندي لا جي اس كا يسول ديون مضبل البارادو يناس زين تمثلت بن خليفه الي كلوز صاي على خير معليش لي سونس اللي جاتي فينيرني ناس اللي سيبورتر حملات ميساجين كان بروبليم سي دوماج وخلاص هذه هي ديال فبريديس ان شاء الله هذه رباح وخلاص جمال العالم قبل هذه بورتير جياستا ان شاء الله ان شاء الله فوالا هكا جات ويا السيولين انا كان بلا عقوبه نيزايا العقوبه ني طلب الله جياس كان تكسلنا مولاش تروح من بعيد فوالا مي بيان سور لو كومون الى قد يروح سلفاد الله يبارك انا راح تزور هذا ملي كتبوا الملاد نو ساعه الحق نعم ساعه الحق فوغاطون يدي يهضر الناس كيف تمثل كيني يناد يفكا داك يسفهم بزاف ينغمس بزاف الجورناليست يسفهم مليح تمثل عندها تيتبين باللي لا كوميسيون ديسيبلين ذا سروتي السروات فوالا
بيان سور باسكو ولا كاين عندنا صح سمحيه عندنا حتى تموسني مو هذا فن القبائل اتكسناك سمحيه بينا ولكن باسكو صوبنا انا ديك القبائل لكن باسكو جياتك جنت اللغه انا كوب دافريكي كلش فامري دامي وي ان شاء الله يا ربي غادي نسلم مالنا غا كليله تنميرتي ميرسي يا ميروش جاكلان روح دويضة ميروش تنميرتي السلامة في ملال مرحبا سلاميك تنميرتي ميرسي ميرسي يا ميروش يسولن مثلا ويكون هذا ديكي ما الصواب غورون مراد أزول مراد لا سلامة أزول أزول مونستا أزول مراد لا سلامة شوف لا كيما امثله صافا الحمد لله أخلاق برد بخصيص اللي ورا واه بوان نكوني بوان سلحام وياكي يولي سواطاس وي نكوني كان بوان تبخصيصين مازال ولا ذاك يحمل حاجه ايه صريغ نند يحمل حال تصل لنا يحمل حال كندا يحمل حال لكن وي طبعا هذا تروح لا كونيكسيون يا مراد تروح لا كونيكسيون انك هذا تروح لا كونيكسيون ينس ماشي انك هذا ورسين تروح لا كونيكسيون انك مراد ديريت ممكن ننسى الشوارع دونك سا بوز بروبليم فوالا ما تسيورد ما بإمكانك كنا تروح لا كونيكسيون دير من غتفن فوالا ما تقدر تعاود مراد اخلاق مولاش نعديت ما يساوي الوضع النظام اخلاق ذاكيني عندنا ويشات واحد الوقت وكيف كمل ازول انا السلامة غني واه كمل مواد اسلم الكمال لا سلامك كمال صباح زويلي في سيف اذا كنت يساول واذا كان يسمح في السن صافا الحمد لله الحمد لله ايش راه الدنيا هذا جديد ولا ساكين الساكين تضرب بين كونفيرونس دو بريس وتبع عضله يما تبدا تدويت سليط والو كوبا صغير عيا لي ميركاتو يا سنا ثغلق سلغ خيت ولا لي فيديو كونفيرونس دو بريس سي ذاك النيا نبدا فاينيا نبدا في لا كونفيرونس دو بريس النيا داكشي اللي لاني لا كونفيرونس دو بريس ليسونسيال نبدا في ليسونسيال فوالا ونبدا يعني بن خليفه داين غادي يروح الى جيسكا مسكين وي فوالا فوالا اصغر ناس في المورال وقتاش مسكين في الجنرال ديال فونسيت راه بالك اش عندنا غادي محاب بالك انا كان حنا ذاك الثاني عندنا نسخدم من جيسكا كان تكشم ديال لا بوليتيك تسروي الدعوه فهمي شنو نتوضر نشتكي باسكو سون كابابل كلش في كذاك زبرني كلش Non, on politise alors face où il politiser. لا يعني شنو نتوضر شغل يا اخي نولف ناكل نسكشم توضر نسكشم 30 مناضي شغلك تزيك ما تشمي ما تشي جديد شغلك خلي موحد هذا الصح كما قارن تعاون دائما انفس ديال نسمي بوهلال هكا كاين ان شاء الله لكن كاين باش شريف ملال في الانترفيو يخدم لك كيف النهار فيك تخدمي 20 مينوت نشوف كيف قبل النهار il est courageux c'est vrai mais normalement le combat ça va continuer ان شاء الله هذه الروح ولا زعما تسمى يسعى اسير ماشي يسعى لا خير تبدا يربح باسكو يزرب يسعى الحق ابري هنيك لي زافوكا زادوا يسرا كان داو الحق توت فاصون البروجي هذا يتكمل يا كان بروبليم
سلا يوراك نو كومونتير لا فيديو ساكي باللي ستاد اللي ما سميت السونتر مين فورماسيون ثاني وين كانت ماشيين خلشن تبريمي وين رب الحبس يحبس لك الاخكاني مازرع رب الصحنا الدكتور الى ان كنت تصور في النهضه تصور في الحوايج الصلاة كوش الدروات ترى ما ضاد كومونتي ضاين دن بوين كونيا ذا العظيم ماذا دوي فيديو تنسلار وتنظرها نكونيا ذا شو الفايده غير ساعه نو ني كيما غداوي سيرين فيديو وتنوالا وتنظرين كونيا هذا اديني ضيه نخدم لك نكونوا تنوالا راه وتنظرها صنو زانتيراس با انا الثاني ما انا اخترق العباد كنا شو هضرون ايوا دوكا بيسكي فوالا بقى تخمم العباد ممكن تخدم لي فيديو اللي روزو سوسيو نورمال وي يعني فاك دينا خالي محمد شي لا بوليتيك فاك هضر في لاجياسكا ابسوليمون سي خسار الى توجور فما مام غير انا وي سي كوم سا ماشي صغار راني راه صغورنا ابسوليمون تو سا انظر يا راه لي كومونتير كاين ملال كاين شويه فير ملي يهضر ملال وباد غير بيان سور نورمال فوالا ما رجاز سي بارك ربي يدفع في الحقيس يدفع في الحقيس يقول الحق الله يسكا سي نورمال ولاش الخوف في الناس فما دي ناس اللي بدات تمصف تسوس مضات تمصف اللي متكاس القنطه مقرا دي هضره ديما اللي بدات تمصف تسوس مضات تمصف مقرا دينا يعني يساعد رجاز الى كوراج دي سا فوالا لامبورت كي وي هو اللي ربي ان شاء الله ديال لاجياس كان اوفريد ان شاء الله فوالا هانسا الشامبيونات كاع كتجهد ان شاء الله عطيني المولود ديال العاليت ان شاء الله عطيني السي بي فما عطينا الشامبيونات العاليت نولي شويه الفوتبول وي هذه يشبح للشامبيون هذه الحوايج ان شاء الله هكا ما يشبح شويه الشامبيون سي لونترينور لينا بون ميدي يهضر فوينا تا كيسميت ما يهضر في لي طروايه كيسميت يخدم لك كاين وي من لاك شامبيون شامبيون ليغ جيوس لا سيزون فوالا مي ماشي دغا زينا راه داوود كيف نفهمها ماشي دغا الصح كوني دغا نشوف كان دغا نلعبوا بوبجيكتيفنا ماشي تدناوي لا تدناوي كلانيه كان تدناوي هناك نزمر نخدم هكا ابارتير دو 3 زون 4 انا كان لي شامبيون دافريك سي سا وي صافي صافي هنا كنروح سلفا على زكاسا اون فا ايسي نروح سلفا نداوي شويه لينا من بعد ديسي 2 زون 3 زون لي شامبيون دافريك فهمت سي ان بروجي د العاليت ابسوليومون فوالا لو بروجي كونتينوي ابسوليومون ولا نكمل ولاش تكزي فلاس كيف فهمها كاين باكي نهضر لينا ان شاء الله من الكانين فوالا الكومبايسيون تيكمل جوسكا لا فان ان شاء الله ان شاء الله فوالا تنميرتي كمال ميرسي ميديك ولي وهذا دي سولن خالي مو صحيح صح تنميرتي ميرسي لا ما هادي بانا دي سولن فوالا تنميرتي لو دار دي سولن كاين يوم بلوس دو سا هي الساكنين سوي طري فاتيكي دونك روح كان بور لا فورم شويه فوالا هاد مرادي دي والن زولا مراد والد اما انت زوف لك سولفي اكزامان لا كونيكسيون عندك ديريت سي با دو ما فوت لكن خرب الخير وانت جيتي هنا وي لكن خلاص اللحمه ماشي كرا هكا c'est Moussa l'image du pays quoi هذا شاخم والله كاكي ها rien faire d'autre ما انسى دونك انت كنا تكتبوني غساكي اشو انك تكتبوني غساكي les exemples les questions que vous avez posées aujourd'hui والله ما فهم هذا الشيء تبغي تديني ضموره انك تكتبوني غساكي les questions يتبوزي غساكيني نو الساكين بويدا ماني مديك شمض تبعض ليميسيون كي تبدا سلاكين ما نسيت فوالا دونك اطول لي رياكسيون كي نقرا لي رياكسيون يوث لا جيسكا الديرونج تعطيني ديرونج ستنكرب كوم نوتر بيان سور ديرونج ما نسى داك ما ناكي نسنادم لكن سمعني قدام
Soudan, la GISCA, elle dérange. Et elle dérange. Doucement, سلغاكين صوت غورك. Vous avez posé la question. La première conférence de presse qu'il a fait, il est sur fait واحد سيد السوق مطوثي والسوق اتوحى الرحبه اين كان توفى في داوي وكتسولي غير بيزون بلون وي وكتسولي ان اليفون خاطر ولاش في الجزائر وي فمضيت في الغلا ولا ما فاهم غير مراد تدرس المعاني كاينين المعاني زيك انت ترى bonjour en Algérie كي قرار ينايد il faut pas s'attendre à moi de faire des miracles وترجو ثلاث عرورين ولا وندو ثقة شوش ذاكي كانت تقبلي اسفهميتي دكاكي اسفهميتي دكاكي فوالا كي قرا وليش البخشيش اللي من راسك الا البخشيش اللي من راسك الله غالب كاين داير هذا كي سي دو فورماسيونال هذا اللي يروح يعني هاي تروح على كونيكسيون كمورد تروح على كونيكسيون فوالا اصور مازال 5 دقائق نروح 5 دقائق نحبس على الميسيون باسكو هادي الساكنين فوالا شوي ديزولي ونتعطل على الساكنين دونك ما تفهم هذا السولم اصور غرون النصر لا سلامك النصر امس الخير الدموح امس الخير مستفيد منك قد السلام امس الخير لا سلامك امتى تسير صباح النصر صباح دموح يعني تشاي وصغاله دموح تشاي مش كيما في الصغال كون وياه اش غادي يقول ان نكون ياه والله كاين صح سمعنا كاين كحقر بر تواغي في العمر انا من نقول اني تنبدا كاين لي تصومبو والله ما رحنا لاكوت رحنا لاكوت انا عند كل يوم ذي جر شرغورس وقال ما قال شافني ضرون كيفاش انا الصراحه انا عاد 2 جور الو ريسكي في جودي فوندغودي رحنا لاكوت وي باش تلاقيناك دي انطباع دينا نشوفوا دموح سباس لا جياسكا وي بون يفقع على في اللي يقرا في مع لا فيديو ينو هو كان يفقع على في اللي يعني كي شيطوح معنا سيمونا بي بيرسونال بيان سور سي نورمال دير حقيق فوالا با بروبليم دموح صافي كاين ديونك حمل لا جياسكا ديونك حمل ديريجون لا جياسكا وي بدوتيد الى طوحلي كنا شريف ملال جوسكا ان بيتي ديريجون دو لا جياسكا دو ا ا زد يعني سون اكسبسيون بين الحوايج دموح الفوكتور هذه غنتي سورتو لي ديكلاراسيون ديالنا في لي زافوكان كاين يعجب نتايا دموح يعجب نتايا وكاين لي زافوكان راه ما الا واش راه خدمان خدمان بكراسن ما بغانا المناصين بعض اروحنا الغرصه في المناصين ديالنا يسحمونا لي سيبورتور باسكو نكون لو كان ساول لي سونكسيون ديال كمان تكاكيا يعني انقى اشرق انقرض يعني زافوكا ما كاين والو الو فو ميو بورتون نهضر كونش لقيناك سور لي ديكلاراسيون il faut كنسنقش واحد لي ديكلاراسيون سورا ما قال سحموين لي سيبورتورس لي ديكلاراسيون انا توالي غادي دارني طون شريف ملا لي سنقص يعني سي بيان يعطي الصحه مي تورا في غير لي زافوكا يسحمون كنقارن يسحموين انا من داير تسحموين لي سيبورتور لي موناسينيا تورا ما بلاي لا هو انوار ميناسيين حاجه نروحنا لي بيرو لا فيدراسيون وكاين كيخمن لا سونكسيون هناك اش نستفهمن بلدي يا ودي لو كان يتقعد معنا ما نولنا غادا نقسم لا سونكسيون نروح من بعيد
ماشي راه نخدم لي ديكلاراسيون سور فيسبوك اما تحموينا الشعب كاين لي سيبورتور لا جياسكا ابري نكوني دير نتساوساو نستكسنا لا سانكسيون ليا ام كان نقار اش نقار بلي لي زافوكا كنا سي ما كاين والو يعني ولا حد اش كنا ندكسن يعني شوفون الغيره الور فو ميو كاين مون افي كي داير في ديكلاراسيون هكا ما قد لا واش راه خدمن نروح ندير خدمن انا كنقار الا المثل الجي قال لك اللي يدير ما يهضرش وانا خدمن يهضر هذا الور فو ميو ولا المثل يعني سنقش شي طروح واش تلقى اكد توالي انا ما ظلمه استغفر الله مي بيد ربي واحد 60 70% يظلم غيرها يفوك نوتني ديغن ماشي سور لي زافوكا نورمالمون او كونترا لي زافوكا راه يتفرن الحوايج في الغاشي وكنا روحنا نخدم الصمت يعني شوف هكا راه غادي درنا دي ديكلاراسيون نروح نخدم هكا سي با دي ديكلاراسيون سي دي ميناس ديريكتومون كي نسبيغاس يعني لابريميدي هكا سي دي ميناس هذا سي با دي ديكلاراسيون خاطئ لا كاين بور موا يعني كي تهضر كاين هذا تراكولي ولا كيتوالي الحاجه فهمت راجل النصر شتي فهمت سي دي ميناس مي نوثني سي اون فاسون داليرتي بلي ما الا ازكى روح بعيد ومن بعد il y a une conséquence sur la ligue et sur la FAF, c'est eux qui vont porter la responsabilité. فهمنا؟ c'est-à-dire ازكى لا فيفا ما تبوسي ريون هذه يروح عماد لا فيفا باش يطالب في الحقيس ومن بعد ازكى لا فيفا هذا الولهاس غادا كينيا هذا باللي الحاله سان فابا ومن بعد زمرات السونكسيوني للجزائر في الناس افيدير تكون وين تسباينس نكوني اون فو بريفيان دايي غادي ديني ما تربى كاين محسوب نكوني اوني ديتيرمينا ندافع على حقنا نروح نبي بعيد ودنا لا فيفا اسمح لي ودنا نروح لا فيفا ستادير نروح نبي بعيد نروح للطاس انترناسيونال سي رايق نروح بعيد يبان نروح ستادير الدم امشي هذا ونتفهم نشطح الفوتبول يفهم النصر يوني صرا لحقيس زمراتي ديالو انت نظن باسكو ويدك تكسل وين تسمح حساب هذا نسيت ظالم خاطر هذا موحد فهم كيني عليه كيني عجبني الحال شو سخن انا باراليزين لا جياسكا باراليزين تو الموند ني عكي دا في ديكلاراسيون يا كي ما عندهاش باراليزين هكي هذا موحد كيني وبيد انا شو تاكي باراليزين لا جياسكا كي تولى انا باراليزين سكي ولا ستاف يا كي نيكيب الجيريان يسانا ستاف طوفي ما كاين ولا تعجبها انا صافا كوتي دو لارجون لا فيديراسيون صافي ماشي انت راه روح توجور اللي تشجع يفوك توجور سي تسوالني تليفون فوالا اش تهضر لا ريونيون اسكون فوتا اسكون تفوتا باش كاين شي شماراتي كاينين نكون سوم دي سيبورتور يعني شماراتي كاينين انا دينا البو با وي مره روحن هضرنا ما كنا لا يهضر انت دينا هذاك ملي تشجع نروح معنا نروح لنا بك بروكسيون مي تما راه اللي دينا يزمر هذه وثمانيس هذه فوسي سي طافله يزمر هذه سوفغيني كلان كابوطي ساكي كينيا يطونديك لو كان هذا يشجع بعض النظام يزمر هذه يهضر كان يبغى باسكو فوالا انت هذه يروح هذه سول هذه يروح هذه بريزونتي ابري سي ولي تليفون يشري باسيني فوالا شو ديسيدينا شو هكا كاين ودو كاين يبغي البريزيدون لا جياسكا راه تيلين لي رينيون كي لا ليغ لا فيدراسيون في رينيون باش تاكي بغي الدنيا باش تاكي نكون شتاكي النصر نعم لي رينيون تسمع الله متحضر هي خير pour un président, il préfère peut-être s'occuper d'autres choses plus sérieuses que les réunions تزينت وقام نهضر. معليش شوف غلط بصح يعني. au contraire, libérer. انت مون افي libérer انت يتمسالم تجيني. سي جوستيفي وتروح على يهضر لي ريونيون خلاص.
عيني تقارب بصح زرق بس فوجا كان إذا فوجا مي ما راسني سرس أردينا هادي سكوي والناقصين لي بريزيدون الجيريان ديجا كان إلا غاني هذا مي إلا سكوي والناقصين يساكوي كنيك ما غيبوش يثال ديجا إلا غاني ديجا ما قال يساكوي ديو ناقصين لي بريزيدون افريداكي لا بروشين فوا دي ساكوي سين 3 نيرون سي بيان انا ما قال لي هذه تشجيع ني عارف كدا ماكني صافي ولا حدا شنو نخدم سي بور سا كاين بغي البريزيدون نا غادي لي بارتو البريزيدون نا فوق انت راه تزالن انت راه يزرنا غادي يزر شوف ضرونا كوك باش كاينك ثاني سنقص يعطيك الصحه يسنقص لي ديكلاراسيون جي روماركي يعني كل الناس مفلقيس ترى لي زافوكا يقول لك لا واش راه خدمن اي فوالا رحنا الله ليك على فيدراسيون تخمم لي ديكلاراسيون سن باللي يا ودي لو كان تاع مال البريزيدون لا عقل غنروح من بعيد ماشي تورا كدينا سيدي كنقرر فوالا خدم السوق انا النصر الى عناية ينيت كان اونيتمون سي كوا ان افوكا C'est quoi un avocat? Un avocat, c'est quelqu'un qui connaît, qui fait une bonne lecture des lois et des pratiques en matière de procédure judiciaire, de procédure légale, ou d'un caractère judiciaire, de procédure légale. Donc l'avocat, il peut tout, il à la presse pour expliquer, pour démonter un à un الحوايج جوك يتخدم لا ليغ يتخدم لا كوميسيون ديسيبلينا كينيا اللي زاد ديمونتي وتريوت افيك دي زارغومون كي ستيان ومن بعد هناك نكوني تورا اتى الوضعيه نكوني الفو ميو هذا الزرن سي سكو جي كومبرين كينيا داير سلي راسي تمامي ليميسيون هكا سعدتي هناك الا قضى الزرن باللي il y a la possibilité d'éviter des problèmes, c'est que la commission de recours, elle va annuler parce qu'il ouvre voilà un journal, il y a de buteur, ils vont réduire la sanction. Ce qui n'est qu'ils vont annuler et rapidement. Parce que مولاش اضروحن il y a des délais اضروحن غير وين دا غير دوين الحقنسن donc c'est tout à fait logique c'est un avocat c'est lui qui connaît le dossier وخلاص عين تقارض هذا محيله هذيك الصح ما يمكن يعني ما يمكن تواليخ ما قلت له حاجه اللي ديمارش راه خدمن نروح لقينا كيخدم لا سونكسيون اسمي تفهم الهضور كايناك يا برافي كمل لي ديمارش ينس ما قلت له نتغيما سوغ لي بلاطو ناغ سوغ فيسبوك كنا كتشجع البومبات نكوني ابري اسمح لي غدا نتمني باللي شريف من لالا ديوغال لاجياسكا يعني يروح هذا يسال لا سونكسيون يروح هذا لا سونكسيون تقيم النصر ويروح هذا شريف ملال وتولى ضرا الى كونفيرونس دو بريس il était là avec tout le staff وكلش بالك تدخل من كويرن قلنا يمكن تقارن دي سيرموني اوفيسيال وانت il peut s'en passer à la rigueur il peut s'en passer هكا مي اكيد هنا كي تفهمها لا جوستيس ما تروح لا جوستيس انو يهضر سي با ماشي كنا دابا نهضر يهضرن de l'avocat. Et voilà, et خلاص l'affaire est close. تنمير انا صراحه تريسيتي غتكوبي لا كونيكسيون يدي شبار بليش بو بريفيا ما تروح صافي دير تروح تريسيتي غير كندير بون عيني دخل منك لا رينيون ساكي لي لا كونفيرونس دي بريس كاين بور موا تعجبيه كل يوم يهضر في لو دومانينس فوالا غير ما الصديد كل يوم يهضر في الدومانينس سي بيان الحاجه العاليه اخبر من لو سيال كنقارن ماشي ولا حتى شي برومين بون باللي هاكا غنخدم بور لي تروا بروجي كاين لا كوب في الشامبيونا لا شامبيونز ليغ الحاجه العاليه بغير نقدر نقدموا حاجه خفيفه كان كديفيت فيها في الجورناليست ني وكنا توالد باللي اوني با بروفيسيونيل انت عمري رياض محرز سي هونتو
وي سي هونتو اللي بغي غاد انترفينيغ اشتكيناك الله يبارك فيك الاخوان الغاشيين انك تسيوسيا راه ما توفر دي زابيل اون ابسونسيون مي نقلب غير غاد تهضر غير اللي كان فاشتكيناك فاشتكيناك باسكو تلعب في اللسن نكون نسعى ان جروب مانيفيك ليكيب ناسيونال يتكوماسينا انت خدم من زعما واكي ديتري واكي نكون ليكيب ناسيونال واحد ديتري نسعى ان جروب كل يوم يتاكد الحقيس باسكو بلا بن عمري وما قعدنا ماركينا واحد سينا ثلاثه ماشي انت وكانت تولي باللي ميم الجورناليست هذا واحد يفوك راه دينا لا فورماسيون سي با دي جورناليست C'est pas un journaliste, un caméraman. Il y a une différence entre un journaliste. C'est des caméramans. يهضر dans le nom de son groupe parce que c'est une équipe. عطاني استعرف هنا باللي ما غلطش سمحوتيه الجورناليست ما بغى تجبد غير انت لاشين خاطر تسدرها خاطر معليش غير لاشين انت يناد باللي ترى ما غلطا الناس ابري صح يناد حر الحوايج كني الناس صراف لاشين ناخذ يفوك جو راماس بوكو دو ديكلاراسيون لور مي نورمالمون يقرا ميكرو ابن عمري ماشي كان يولي محرز في الجزيره اروريس qui pour moi ça manque de respect et ça manque de l'éducation gauche تاكينك alors il faut même la chaîne il faut كتعاقب نعم ولاش اسنسفهم نسيو كسول مرات اللي ضربي كان جوار باسكو ميم ولا مسكين بالعمليه هضرد الناس يعطيكم الصحه الشعب يدي بدنا في الليل مي كايني لا شوف هكا كاين قال الجورناليزم نتايا اوروسمون تيجي لك يعني استقيمه بوليس يسوفريتيد ماشي اللي عند بنادم يعني كنقار اللي فاب اللي كومام يعطي الصحه هذا كان ديني ان شاء الله انا اول حاجه هذا موح لا ديرنيير كان سي بورتور دينا كي يقارنا ندير 50 مليار دينا غير 50 مليار دينا سيدي ابقي من 30 سنه واقيت رانا 50 مليار نكون يختفر لا سيزون يو اختفر باسكو سكير باللي قرنا كان كي بروميت 50 مليار اي 50 مليار كاينه يعني التروان على التروان j'en suis sûr il a dépensé plus de 50 milliards et c'est certain. Alors, ce qui fait, arrêtez-vous de dire un de les 50 milliards n'est des premiers. Et de la même fois, les bouts de vélo, les bouts de chai, les bouts de préparateur physique. Et ça, qui n'est pour moi, qui n'a quitté la temps, peut-être toucher 40 000 euros par mois. النصر ماشي نقول هذه حسبا لا ناش لا ماشي يعني un exemple. 50 مليار et 50 مليار ترى انت يسنى كات مصرف انا ندرتني يخدم تنمير النصر شوف 50 مليار كاينك ابري انا غالا مزيك النصر الى انا يكون كشمال لي بوليميك كون كشمال لي بوليميك كره لي بوليميك كاينين خطر ولكن الشغليه يعني نتا شرف ملان سي با نو دو جوج يعطيكم الصحه تنميرتك النصر ميرسي الله يسهل النصر فوالا دونك وين في الشمال راه أول 5 مليار تروح تضبط هاي الو لا سلامة زولا صافا الحمد لله نيوا حميد سي موريال حميد دي موريال لا سلامك يا حميد ايوا ساكي يحمل الحال ديالنا والله يحمل الحال مي يعني راجع اكتيالمون با صافا كون هما تصب شويه ان شاء الله لا فوالا شو بجديد الى الساقي وي لما ديجا راه دينيض ديجا راه دينيض الساكيه الو اكسل غلبيه وي تسل دارك كاكيا صافا الا كان بجديد الساقي لا جي اس كا نورمالمون ما تبع ليميسيون يا بوكو دو نوفو زعما وانت تحكوها كويس
Il fallait ma couillonnade si on a dit des choses l'émission, on va pas en finir. Non, c'est الحق. Ça veut dire يضلي فنت comme quoi 9h اسالي. Voilà, 9h, 9h. Une conférence بيناتنا. Voilà. Nous pouvons faire la conférence de presse, etc. Nous pouvons donner une information. Ben Khalifa Zayn, c'est terminé avec la GSK. Tout bien, le paradon de la GSK. Voilà, nous pouvons faire la sanctionner au chef de l'avocat de la GSK, Maître Bakaïn. Voilà, il faut que la commission de recours, il faut qu'elle rectifie le problème parce que moi, je vais ببعيد وما يروح ببعيد كان في الزريض ما إلا ظلم un club comme la GSK, ça peut avoir des conséquences même sur le football algérien. Donc, il vaut mieux qu'ils prennent leurs responsabilités. يتفهم كيني. Voilà. Ça, juste pour être un avis, je ne sais pas. Oui. Nous connaissons les supporters, on juge trop. Bon, c'est bien, chacun a son opinion et tout. Mais c'est constructif. Oui. Par rapport à la direction de la GSK. Oui. Si par exemple, c'est Montréal, surtout, ما كايني لا ليني الدروات ما كايني ولا هكا وراه ربي لقاه كان فهمن لو سوتيان سي درامني كيك شوز دو بوزيتيف تفكر عقلياك سورتو مهلا اون رونكونت نبود دي joueurs comme les joueurs qui débrouillent c'est des joueurs qui sont pas trop connus mais sûrement ça va faire quelque chose pour l'équipe Inch'Allah. À mon avis, même la Ligue, c'est du solide. Vraiment, ça va donner ses fruits. Moi, je suis optimiste pour ça. Absolument. Donc, il ne faut pas trop critiquer ça à l'Allemagne. De côté. Normalement, c'est ça. On doit soutenir la direction. Je crois qu'ils sont en train de faire un très bon travail. Absolument. Vous avez amené là-dessus de mon avis. Non, c'est normal. C'est ça. Surtout sur Choumaz Al-Waqt, vont préparer, il y a des matchs quand même très importants. J'ai suivi des jeunes avec la saison, la saison donc je crois que tous les joueurs ont leur chance à de prouver comme quoi c'est un canis et je crois qu'il y a de la place pour tout le monde. Absolument. Mais pour l'Afrique, il y a des gens expérimentés comme Haddadi, Bechirifa, avec l'osature Guilan. C'est juste là, Ben Khalifa, est-ce qu'il est aussi de Sagui? On dit la réponse? C'est chaud? Ben Khalifa, est-ce qu'il a la réponse définitive? Une réponse. Pendant la conférence de presse, j'attends un appel à Katoura, midi, de quelqu'un proche donc du parc du Paradou. J'attends un autre, on va samedi il faut officiellement de la page Facebook de la GSK c'est une affaire close, il ne faut plus en parler Ben Khalifa à la GSK. Voilà. C'est fini. Inch'Allah, donc tu appelleras peut-être la natation. Merci. Inch'Allah que ça va y aller bien. Inch'Allah, c'est ce qu'on souhaite. Et merci bien, Chini. Merci beaucoup, Mitsaoula. Inch'Allah. Merci. نكمل شي واحد من الافلام هذا السولم نرمو دو نص نرمو 4 ساعات ما تبغى با بلوس باسكو وين كيعير الساكنين عاير جوري فولي هذا قيمه انا نرمو كان 3 ساعات مي جو سوي فاتيغي لانه ساير ان سارتان نومبر دو فيديو وانت تبريباري وانت تساعد دير غاف تملي ساكنين ديال انت الساكنين de Mohamed la GSK. Allô, allô, la salama. On se fait
رزقي في الجزائر. رزقي ديال الجزائر لا ما كيرزقيهم. الله يسلمك. Voilà, c'est pour intervenir au sujet des nouvelles de Boissaki. Oui, oui. Donc, le joueur né Ben Khalifa. Oui, oui. Ben Khalifa. Ben Khalifa, le joueur qui appartient au PAC. D'accord. Donc, c'est les événements naturels de la vie d'un club. Absolument. Le PAC, ils ne veulent pas le lâcher, c'est pas un problème, c'est pas la fin du monde. Voilà, absolument. C'est pas, on va pas rentrer dans les détails. Moi, je trouve que c'est pas sportif, c'est pas éthique. C'est dommage, on peut dire c'est dommage. Mais la GSK et la vie continuera de tourner. La vie absolument. La GSK, شحال اللي جوار يروح زيكني ندرس من نادي ندرس فرقاني ندرس يكون les grands joueurs. Et la GSK mazalت. Il a joué une année, c'était un gentil garçon, il était absolument. Et il fait le mektoub, c'est pas la fin du monde. Absolument. Il y a d'autres joueurs actuellement qui sont très très bons au DAT. Il faut que l'on le dossier, il ne faut plus en parler. Maintenant, il y a le deuxième point, c'est la conférence de Boissaki, la conférence de presse Boissaki, et la présentation du nouveau staff, que ce soit le staff médical, le staff technique. Moi, je suis agréablement surpris, parce que c'est vraiment digne d'un grand club. En tout cas, en Algérie, je ne pense pas qu'il y ait un club aujourd'hui qui a ce genre d'organisation, ce genre de staff. Donc, il faut que les gens soient fiers de cette direction, qui met tous les moyens, et qui fait tout pour que... Mais tu sais, les moyens financiers, parce qu'il y a c'est des moyens humains et c'est des compétences dernières. Voilà. Tout à fait, exactement. Et sur les compétences cette organisation, ça veut dire solo. Absolument. Non. ماشي ذاك لا. Voilà, c'est l'élève, donc, on va dire les compétences. Il y a un programme pour les orienter, pour avoir des objectifs, pour réaliser des objectifs. Les choix là avec ça, ils sont tous professionnels. C'est pas le dernier venu de des staff techniques de la GSK. C'est des gens très compétents. Ils disent c'est des professionnels, ils disent وتفهمن داش البروجي لا جي اس كا تفهمن داش جي اس كا تفهمن داش l'importance de la GSK au niveau local de l'Algérie que sur le plan africain international. Des gens qui ont un club qui a beaucoup d'importance. Donc c'est très important que les gens agissent de cette façon-là et que les gens sachent شنو صار جوستكسن. Donc, nous, en tant que supporters, on doit être fiers de ce qui se passe actuellement à la GSK. Mais sur le plan recrutement, on est en train de voir qu'il y a un mélange d'expérience et de jeunes. Et je devrais être il y a des gens qui critiquent. Ben Chérifa, on le trouve comme ça. C'est l'un des meilleurs avec gauche d'Algérie. Absolument. Il est très très bon. Absolument. Très solide, il court comme un train où il مثلا بوين l'Africain qui le défenseur qui apparemment, moi j'ai vu une vidéo, c'est quelqu'un de très solide, c'est quelqu'un c'est un athlète vraiment. Et puis tous les autres, il y a des jeunes qu'on va préparer pour c'est l'avenir.
C'est ça une politique d'un club. Mais là, on ne sait pas ce qu'on fait. Ces gens-là savent ce qu'ils font. Un petit mauvais football et bout. Hein? Oui. C'est pas possible. C'est des gens qui savent ce qu'ils font. Absolument. Donc, voilà. Moi, je remercie l'équipe. تنمرتي ميديك يا رزقي هيا بون نوي صح ميرسي يا رزقي غادي يسولن ذي الجزائر يبدا غفاكينين كاين شوي ساتيسفي لو ستاف تكنيك il est formidable c'est vrai c'est français هنا يديروا الصباح كاينين هنا d'un témoignage يعني هنا travailler avec un français c'est pas comme travailler avec un algérien هناك الجيريا تخدموا يتكعيز كويتا تقام هناك ما تخدموا افيك ان فرونسي اون فوا تمسفهم ينسى شو الخدمه ينسى شينات il n'a pas besoin d'insister il fait son boulot donc نظم effectivement ويكي دير زانا كويس فوالا شاي بلود دويا نظن 4 5 يدسن ان شاء الله كان يفون تتر على لا هوتور و سيرتينمون يفون تتر على لا هوتور الخدمن الى جهاز كان والخدمن يمان سان بيان سور هذا بحن يسنا ونربح يسن فوالا شبيط ربي نبض دار ثقرا التدويل ونينا كان جاكون ديال الخير لهنا وين كايا نقل ضروط تاع الحبس قال لي ثقرا voilà باللي لو ولد يسولن دونك اون فا اريتي ليميسيون ادنو غلاس كان ما يبغى ربي غاف تستعقض مون عيارها ما يسرحه ما سرحه تسويد هذا دنوغال غورون وذا دنويت غاف اين ديتيلين ما ذاكني اما عند النظام دنوي غاف تربح تغناوث كتصرى ما كثر بوسان تلعب كونتر لا تنزاني ادنوي غير وين الصوت دونك فوالا نبغى دار ثقرا التدوير تكون جا ذي الخير لهنا اكون يدمري لا ازكى ما يبغى ربي ارثوفات
Thank you.